بسم آبن ولدن منفس قدسن حد أملاخ أمين أمان بأمان فقرات حواتين حتين جابر أب أبونا جابر ولد تسفانا جابر منفس قدس قداسينا سلزغونا نمسجنو قدماي نباب كاب قبر حوارات كاب معرف شدشته كاب فقدي شمونته استفانوس دما تسقان حيلن مليوو أما أكلت هزبي عبيت تأمرتن تأمراتن يقبر نبري قلياتهم نايتا وصات حارات تبهال بيت صلوتن سب قرنيونن سب اسكندريان سب كيلكيان اسيان جنا نستيفانوس تقاومو يكرخرو خانوبرو نتيز زاربولو زنبرت ببن منفسن جنا كومغوتو ايتقالومن شعو ذي سبزي أبلع الحق موسين أبلع الحق أملاخن قال صرفي خزارب كله سمعنايو زبلو سبات حبلو بزخان هزبن شماغلتاتن ممران حقن أنعبو نساتم دما متيوم حازوو ناما قبايا دما أغربوو لسابزي أبلع لتقدوس سفران أبلع الحق موسين قال صرفي خام مزراب أقواريتو أيفلتن زبلو حسوتي مسخاخر أتنسؤلو نساتم يسوس نزراوي نزي أبيت مقدس زي خفرسو أيو نتو موسي ذهبنا حقون كلووتو أيو كل كله سمعنا يو إلهم مسكروا وتم أبتم جوائات قمتهم زنبور سبات كلاتهم تأمتوا قصوا خاخم قص ملعقينو ترى يوم وتم سبك أنا زم السمعوا لبهم ندرة أصلاً كحرقمولو نستيفانوس جنا منفس قدوس ملأ نفس ما ينكعريرو خبر أملاخن يسوس عندما أبي من أملاخ دو إلون رأي شعو إنه سماي تخفتو ودسب دما أبي من أملاخ دو إلو رأى اللخو بلا نساتهم عاويلهم قدروا أزانهم دفينهم كأح حبيرهم بحنسا ورروا كابتاقة موتيهم كبدرب أمني قتلوا وتم مسكر دما خداونتهم أبتقاء أقار ساول زبهار قوبز أنبروا بدرب أمني قتلوا خلو استيفانوس أوغويتاي يسوس نفسه يتقبل إنها بلتا مهلله تنبركيخو خاب عبيد امسي قويتاي إذا حاجات زي أيتحازلهم إلوج أدره إذا مسبلون عرفه كاب مزمور 31 أبي جابير موكال أو جابير أبخا وكل اللخو أيتحفرني نسخة صادق أملاخي خامو إسلا اللخو أدحنني سني الكاسمعني هجخا أدحنني زعقوبلو صنع كوحي زدحنا له عردي خنني من باين عردي نسخاي خامو سلسم كايل كامرحاني كومون أساليني نسخات سقعي خامو خابت بحبو زتصاود لي مفنطرا أوصاني أنا أبخا معقوب اللخو وغزابير نسخا أمون أملاخ إخامو أدحنني نتوم نمالغ تحسوت زملخو تصلوم إخا أنا قنا أبخا إيزوكل نمكراير إخايو نسوايو ونفلت كايو إخامو بمحرت كابه كبلنن كحقوسن إيه أبيد صلاتي صلاي أحلفكا أهابكانن نابزدلخو كخيد حارة قبركاني وغزابير صيبون اللومو عينتي ببخيات دخما أنون بحزن مهمنكو يوتي بقاهي عمتاتي بإهسا تودي حيلي بأبساي لحلحي عصمتيون مهمني كلهم صلاتي أوراقوا قربابتي نعقوني بتوم سفلتوني سيفوني أبا دباباي زرعيني خواي هادمو كموت كل سب رسعني كم سورة حاقة تدربخو وزحت صلاتي حمينا اللو سنباد دما خببني كقودوني تماخرو قتلنون وديت قبرو لي أنا قنا وإجابير أبخاو كل اللخو أملاخي نسخايخا هيوتي أبيد كايو كاب صلاتي أناقفني كاب سقوقتي أدحنني نعين باريخا بلوهاتكا تأمتني بمحرتكا خا أدحنني وإجابير نبخات مهليلة اللخومو أي تحفرني كفات سواتي واردو أما قابل وردهم دما سقيبالو هو نتوم نصادق بتعبيتن عقتن دفيرهم ززاربو سواتي أفهم عبسهم نتوم زخبرخا بلوهاتكا زعقوركالهم سناي نجر أزي عبيو نتوم نبخا زمحصنو بعبي لوهاتكا كما تحلوهم كل سب يفلت إيو مسؤهم بمهلاوكا كاوديت سبت تخولهم كابتم زتصرفوهم صلاتهم دما أبدون كانكا تحبهم
أتم قدسانو كلهم نإግዚአብሔር أفقروا እግዚአብሔር ንኡሙናት ይሕልዎም እዩ ንዕቡያት ግና ከምቲ ዝግብኦም ገይሩ ይቐጽዖም ኣቶም ብእግዚአብሔር ተስፋ ትገብሩ ኩልኹም በርትዑ ልብኹም እውን ይጽናዕ ናይሎም ወንጌል ካብ ወንጌል ማቴዎስ ካብ ምዕራፍ 10 ካብ ፍቕዲ 16 እንሆ ኣነ ከም ኣባጊዕ ናብ ማእከል ተኻሉ እሰደኩም ኣለኹ ደጊም ብልሕታት ከም ተመን ገርህታት ከዓ ከም ርግቢ ይኹኑ ካብ ሰብ ተጠንቀቑ ንሳቶም ናብ መጋባእያ ኣሕሊፎም ክህቡኹም ኣባባይቶም ክገርፍኹም እዮም ናታቶም ንህዛብ ንምስክር ምእንቲ ኸውን ብኣይ ምኽንያት ናብ መኳንንትን ናብ ነገስታትን ክትውሰዱ ኢኹም ኣሕሊፎም ክህቡኹም ከለዉ እንታይ ከም እትዛረቡ በታ ሰዓት እቲኣ ክወሃበኩም እዩ እሞ ከመይ ወይ እንታይ ከም እትዛረቡ ኣይትጨነቑ መንፈስ ኣቦኹም እዩ እሞ ብኣኻትኩም ክዛረብ እምበር ንስኻትኩም ኣይኮንኩንም እትዛረቡ መንፈስ ኣቦኹም እዩ ብኣኻትኩም ዝዛረብ እምበር ንስኻትኩም ኣይኮንኩምን እትዛረቡ ሓው ንሓው ኣቦ ንውሉድ ንሞት ኣሕሊፉ ክህብ እዩ ውሉዱ ናብ ልዕሊ ውሉድ ክለዓሉ ክቐትልዎም እውን እዮም ስለ ስመይ ከዓ ብኩሉ ሰብ ዝተጸላእኩም ክትኮኑ ኢኹም እቲ ክሳዕ መወዳእታ ዝዕገስ ግና ንሱ ክድሕን እዩ እዚ ብስራት ወንጌል ጎይታና እዩ ሓቂ ፍቁራት ሕዋቴን ሓቴን ኣብዚ ሎሚ ናይ ቅዱስ እስጢፋኖስ خنبعلن كلنا بحق تي قالاتنا موت يخيد نبقتلات يخيد نريو نتملقتي نيتبسرات وانجيل زي مقبال نريو وبولو طرح يدلين طرح زي كونه يخسيسهم نحاونا نابونا استيفانوس ناب قتلات كبصحوهم كله نري موت راين بلون انت قتلات زي قتلوا يوم زلو ስለዚህ بحق عبي انقفات نري አሎና ወንጌል ዛዕዊ ይዛረብ ከመይ እንሆ አነ ከማ ባጊዕ ናማ አከል ተኻሉ ሰደኩም ኣለኹ ጨው ምድርን ብርሃን ዓለምን ክንከውን ኮለና ፍቁራት ሕዋቴን ሓቴን በትፍትሕን በትብስራት ወንጌል ናይ ፍትሓትን ብዙሕ ተቃውሞታት የጋጥመና ከመይ ንስኑ ድኻታት ንውጽዓት እዩቲ ብስራት እምበር ነቶም ወጻዕቶም ነቶም ገፋዕቶም ሓደጋ እዩ ዝኾኖም በዚ ምክንያት እዚ እንሆ አነ ከማ ባጊዕ ናማ አከል ተኻሉ ሰደኩም ኣለኹ ደጊም ብልሕታት ከም ተመን ገረታት ከዓ ከም ርግብ ይኹኑ ዝብል ዘሎ ስለዚ ቀሊል እዩ እቲ ህይወት ኣይ ዝብል የለን ኣብቲ ንክርስቶስ ምስዓብ ቀሊል እዩ ዝብል የለን እንታይ ዳይ ዘሎ ፍቁራት ሕዋቴን ሓቴን መስቀልካ ኣልዒልካ መዓልታዊ ተኸተለኒ እዩ ጨው ምድርን ብርሃን ዓለምን ኣይ ናይ ምድሪ እዚ ምድሪ እዚ ኣይ ናይ ዓለም እዚ ዓለም እዚ እዚ ምድሪ እዚ ዓለም እዚ ብዙሓት ተኻሉ ኣለዎ كما باقي أما أكلت خالو سدكم الله خوي زبلت وانجيل نصوري فقرات حواتين هاتين تم قفعتي علو تم حيلتات علو سلاز دقيم بالحتات كم تمن قرتات كأخم رقبي خونو تقررنا تقرفوا أحفال كنقرفوا يبلنا فقرات حواتين هاتين نسألاتنا قي ترفقنا فكر يوزل لنا تم قفزدليتي سلام زفوتو نتم أنصار سلامون يفوتوهم يقبلوهم إيام كنت فقرات دقون إجابير أبوهم نساتهم ون سلازي تبعت جرهنت أبو تقوله جرهتات كم رجبي خنو تحدي مفزحتي جز زنقع سخان تاي دقيم بالحتات كم تمان كنو قالوا بنسوريو قيتنا الملحانين أن تسفانا نسكرسو ساو تمام رحيز نقرانا ببلحت نقون كن عنجل فقرات حواتين حاتين أين غيلن كن عنجل أين غيلن بالعس قدن يدلي أفلوطو قدن يدلي استراتيجي قدن يدلي مدرقيت كان مغاد قدن يدلي تخون النت كم زلو ومرعايو قدن يدلي نكون النت نايقفعن نايكويناتن نايزغلو مالتي فقرات حواتين حاتين هزب اكزابير زحلفو زلو أبزو وانزي نحلفو زلنا أبزو وانزي سلازي نخلو بمولو نسو أفتي تمرت حبرتسب نيننا بتخرستيان بنصور انتاي يبال معبر قطباوي بوليتيكاوي تنتاني يبال نسوخ تنتانن كله ساينسات አለው በባይነቶም ናይ ሕብረተሰብ ትምል ሳይንሳት ካብኡ ምኻምሱ ጽጹይ ሓበሬታ ኸኣ ጽጹይ ሓበሬታ ብዛዕባ እቲ ዘጋጥም ዘሎ ግፍዕታት ናይ ሕብረተሰብ ቁስሊ ሕብረተሰብ እስታት ኩሉ ተራእዩ ብመንጽርቲ ብርሃን ወንጌል
ጨው ምድርን ብርሃን ዓለምን እንኸውን ንሱኻ ጸርጸር እናበልና ኣይንገብሮ ታይዳ ሰላም ክርስቶስ ኣብ ልብና መሊኡ ስለ ዘሎ ብኡ ኢና ንገብሮ ሰላም ክርስቶስ ኣብ ውሽጥና እዩ ፍቁራት ሕዋቴን ሓቴን ብፍትሕን ኣብ ውሽጥና ፈቲሑናስ ህዳእትን ሰላምን ሂቡናስ ንዑ ኢና ማሕበረሰብ ሒዝና ክንወፅን ኮለና ጨው ምድርን ብርሃን ዓለምን ክንከውን ኮለና ፍትሒ ወሓዚ ሰላም ዝኸውን ፍቁራት ሕዋቴን ሓቴን ኦ ጎይታ ናይ ሰላምካ መሳርሒ ግበረና ጽልኢ ኣብ ዘለዎ ፍቕሪ ግፍዒ ኣብ ዘለዎ ፍትሒ ማእሰርቲ ኣብ ዘለዎ ፍትሓት በደል ኣብ ዘለዎ ምሕረት ጥርጥር ኣብ ዘለዎ እምነት ተስፋ ኣብ ዘይብሉ ተስፋ ጸልማት ኣብ ዘለዎ ብርሃን ሓዘን ኣብ ዘለዎ ባህታ ከም ንዘርእ ግበረና ኣሜን ስብሃት ንኣብን ወልድን መንፈስ ቅዱስን ይኹን ጥንቲ ከም ዝነበረ ሕጅን ወትሩን ዘለዓለም ዓለምን ኣሜን